أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله الذي علا في توحده ودنا في تفرده۔ صلوات۔ تمام حاضرین، سادات اور مومنین، لجپال امام حسین علیہ السلام دے پاک ذکر جتنا چہرے تشریف فرما ہن، دعا ہے کہ رب العالمین قدم قدم تے اجر عظیم عطا فرماوے۔ بانیان مجلس، معاونین اور منتظمین دی محنت کریم رب اپݨی بارگاہ اقدس شرف قبولیت کوں پہنچاوے۔ ذکر پاک دا ثواب بھائی جان دی والدہ محترمہ دے نامہ اعمال درج ہووے۔ محمد رمضان خان تکلیف اچ ہن، مولا صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ دعاواں دی قبولیت واسطے بھائی جان دے والد محترم کوں تکلیف ہے، مولا صحت عطا فرماوے۔ دعاواں دی قبولیت واسطے صلوات بآواز بلند پڑھو جو۔ ہر ذاکر ہے مجبور جو بھئی تساں اڳوں مجمع اٹھدے تے ولا پچھوں تے تھوڑا جیہا اڳاں آ ونڄو تاں ماحول بݨ ویسے۔ تھوڑے جیہے میں پنج 10 بندے۔ تساں آکھسو آ گڑے وات ڳئے۔ جہانگیر خان دی بلندی درجات دی خاطر بآواز بلند صلوات پڑھو جو۔ ہک کعبہ عرش تے ہے، ہک فرش تے ہے۔ فرشی کعبے دا طواف شیعہ، سنی، دیوبندی سارے کریندن۔ عرشی کعبے دا طواف 70، 70 ہزار ملائکہ تے 1,24,000 نبی اوندا طواف کریندن۔ اینکوں بیت اللہ آہدن، اونکوں بیت معمور آہدن۔ اینکوں بیت اللہ آہدن، اونکوں بیت معمور آہدن۔ کم و بیش، کم و بیش امام حسین علیہ السلام دی ولادت توں 4000 سال پہلے دی اے داستان ہے کہ عرش دے اتے طواف جاری ہا تے انہیں فرشتیں دے وچ ہک فرشتہ ودا ہا جیندے پر خوشبودار ہی ہن، سوہݨے ہی ہن، پاورفل تے طاقتور ہی ہن۔ جیڑھے ویلے چاہندا فرشتے توں اچی پرواز کریندا، جیڑھے ویلے چاہندا ہا جیڑھا فرنٹ تے ودا ہویا ہوں توں اڳوں ول آندا ہا۔ ایندی پھرتائی، ایندا حسن، ایندے پریں دی نزاکت ݙیکھ کے ملائکہ دی ہک صف رکی ہے۔ تے ٻانہاں ٻدھ تے آہدے، یار 2 منٹ کھڑ، ساݙی ڳالھ سݨ۔ او آہدے، کیا ڳالھ پچھدے وے؟ تیݙے پریں دے بارے پچھدے ہیں۔ او آہدے، پراں دے بارے پچھدے وے؟ پراں تھیوو جو میں تہاکوں پراں دے بارے کھڑا ݙساں۔ پراں تھیوو میں کنوں۔ حیدری، تساں کوئی میں جیہے ہی وے؟ تساں کوئی میں جیہے ہی وے؟ پراں دے بارے پچھدے وے؟ پراں تھیوو۔ بسم اللہ سائیں۔ پراں دے بارے پچھدے وے؟ پراں تھیوو۔ اساں سرائیکی اچ، اڑاہوں دی سرائیکی اچ آہدوں، پریں تھی، پریں دے بارے کیا پچھݨا ہے؟ اینکوں آہدن من مثلی، یعنی میں جیہا کوئی کائنی۔ طواف تاں کریندا ودا ہا نا، تے من مثلی آکھیس، من ایں اݙدیں آکھیس تے مثلی ڈھاندیں آکھیس۔ پر دیر ایہا لڳی ہے۔ تلے ڈھٹھے ہک جزیرے دے وچ، تلے ڈھٹھے ہک جزیرے دے وچ۔ جزیرہ اونکوں آہدن چار چفیر پاݨی ہووے تے ادھ اچ کرۂ ارض تھوڑا جیہی زمین بچی پئی ہووے، اونکوں آہدن جزیرہ۔ جزیرے دے وچ 1000 سال پیا رہ ڳئے، 2000 سال پیا رہ ڳئے، 3000 سال، 4000 سال دی سزا کٹی کھڑا ہا۔ یا ایندا نصیب جاڳے، شعبان دا چن چڑھے، شعبان دا چن چڑھے۔ مولا سلامت رکھے۔ حیدری، بسم اللہ، سلامت رہو۔ شعبان دا چن چڑھے، شعبان دی ترائے تھئی ہے، آغوش عصمت دے وچ ݙوجھا بیٹا عطا تھئے۔ کرسی الوہیت دے اتے ٻہہ تے کریم رب نے اعلان کیتے، جبریل، جی رب جلیل، زاویہ عبادت چھوڑ، تسبیح تقدیس کوں موقوف کر تے جہنم دے کوڑیل فرشتے کوں ونڄ آکھ، اللہ پیا آہدے جہنم دے کونے کونے دی بھا ٻجھا ݙے، جو جنت دا مالک پہلی مرتبہ حسین مدینے ویندا پئے، حسین مدینے ویندا پئے۔ حیدری، میری ڳالھ سمجھ ڳئے وے؟ میں تہاکوں بسم اللہ جملے میں ݙو پڑھݨن، لیکن اوندی تمہید اچ بھائی جان جملے گزارش کھڑا کرینداں۔ سلسبیل تے حوض کوثر دے کنارے تے ونڄ تے جبریل امین نے بہشتی برتن اچ پاݨی بھرے، پاݨی بھر تے روانہ تھئے مدینے آلے پاسے۔ عالم جبروت اچ آئے، عالم لاہوت اچ آئے، عالم ذر اچ آئے، عالم انوار اچ آئے، حجاب قدرت اچ آئے، حجاب وحدت اچ آئے، بحر نور اچ آئے، وادی خشوع اچ آئے، دریائے خضوع اچ آئے، ریاض مشیت کراس کیتے، اعلیٰ علیین دی وستی گزردا ہویا ستویں اسمان تے آئے، چھیویں تے پنجویں، چوتھے، تریجھے، ݙوجھے، ہیں زمین تے آسمان دے درمیان پاݨی چا تے مدینے ویندا پیا تے ہوں فرشتے دی دید پئی ہے، اینکوں تکھا ویندا ݙیکھ تے آکھیس، بھانویں تاں قیامت آ ڳئی ہے۔ سلامت رہو۔ ملکِ حیدری اینکوں تکھا ݙیکھ کے آہدے، بھانویں تاں، بسم اللہ، او میں نوکر ہاں سئیں، اچھا میں ول چاہدا۔ اینکوں تکھا ویندا ݙیکھ تے آہدے، یار عرشیں تے اݙدے ہاسے ہیندے کٹھے، ہا تاں میݙا پراݨا سنگتی، میں عتاب الہی اچ آیا ہویا واں، لیکن قیامت تاں سݨدے ہاسے، بھانویں تاں اوہا قیامت آ ڳئی ہے۔ او آکھے، خود اندازے کیا لاواں، ہینکوں سݙ تے پچھاں نہ چا جو بھئی قیامت آ تاں نہیں ڳئی۔ ترٹے ہوئے پر دا اشارہ کیتس، نصیب جاڳدا کھڑاس، دید ہوندی رلی ہے۔ آواز آندی ہے، یار میں کنوں تھیندا ونڄ۔ جبریل زمین تے آسمان دے درمیان کھڑ تے سوچے، ایں ݙو ونڄاں یا مدینے ونڄاں، ایں ݙو ونڄاں یا مدینے ونڄاں۔ جبریل آپ کوں آپ آہدے، ہیں کنوں تھیندا ونڄاں، ویندا اوں ݙو پیاں جیڑھا ضرورت مندے کوں کنڈ کائنی کریندا رہندا۔ بسم اللہ۔ ملکِ حیدری، بھائی جان، میں بسم اللہ چند جملے تہاکوں سݨاوݨا چاہنداں۔ بھائی نزاکت خان تہاݙے حکم کوں من تے، ویسے میں آکھیا ملکِ حیدری، ورنہ میں آکھیا ہا کہ میکوں مصائب پڑھݨ ݙیو، فضائل میں نہیں پڑھدا۔ چلو تہاݙا حکم تھی ڳئے، مرشد لجپال، میں گزارش پیا کریندا، ترٹے ہوئے پر دا اشارہ کیتس، یار لہہ آ، لتھے، لتھے۔ آکھے کیا چائی کھڑیں؟ پاݨی۔ کتھوں چاتی؟ جتھوں قرآن چیندا۔ کن تے چائی ویندا ہے؟ اے ویندا ہی انہائیں پئے جن تے قرآن ویندا رہندا ہے۔ پاݨی اݙاہیں ویندا پئے، پاݨی اݙاہیں ویندا پئے جیݙے قرآن ویندا رہندے۔ او آکھے، تیں کیوں سݙے؟ او آکھے، میں ہیں وجہ توں سݙے، جیڑھی عرش تے رلے رہندے ہاسے تے ہوکے تھیندے ہن جو قیامت آوݨی ہے۔ اڄ جو تکھا ویندا پئیں، میں کہ اوہا قیامت نہیں آ ڳئی، ایہا تسلی کرݨی ہے، قیامت آ ڳئی ہے۔ او آہدے قیامت نہیں آئی، خاتونِ قیامت دی جھولی اچ پنجیں دی انجمن دا پنجواں رکن آ ڳئے۔ کیا بات ہے۔ ملکِ حیدری، قیامت نہیں آئی، خاتونِ قیامت دی جھولی اچ پنجیں دی انجمن دا پنجواں رکن آ ڳئے۔ اے آکھے، جبریل آ، کون آ ڳئے؟ پنجیں دی انجمن دا پنجواں رکن۔ او آکھے، انہائیں انوار وچوں ہے، اوہے نور جیڑھے عرش تے چمکدے ہن۔ او آکھے، ہا۔ میں جیڑھا ہݨ لفظ آہدا پیاں، اینکوں حدیثیں دی وی تائید حاصل ہے، تاریخ دی وی، لیکن پڑھدا سرائیکی زبان دے سادے رنگ اچ پیاں۔ او آکھے، جبریل، عرش الہی دے چار چفیر جیڑھے کروڑاں نور چمکدے ہن، اے ہنائیں وچوں ہے؟ او آکھے، کائنا یار، او جتنی چمکدے ہن، ایندے نوکر ہن۔ او تاں جتنی وی عرشیں تے چمکدے ہن، او ایندے نوکر ہن۔ او آکھے، تے اے کون ہے؟ اگر ایندے او نوکر ہن تاں اے کون ہے؟ عرش دے اتے نور دے کئی قبیلے ہن۔ توجہ، ݙوجھی کوشش پیا کریندا۔ عرش دے اتے نور دے کئی قبیلے ہن۔ بندے سارے چپ کر ڳئے جو نور دے قبیلے ہوندن، اے جو سارے بشر ٻیٹھن، ہکے قبیلے دے؟ کئی قبیلے نے سئیں، کوئی خان ٻیٹھن، کوئی سید ٻیٹھن، کوئی ملک ٻیٹھن، کوئی مہر ٻیٹھن، ایویں ڳالھ ہے نا سئیں۔ اتے نور دے قبیلے ہن۔ او آکھے، نور دے کیڑھے قبیلے وچوں ہیں؟ جبریل آہدے، 4000 سال پراݨا قصہ اگر تیکوں یاد ہے تاں اے کوئی وݙے قبیلے دی ڳالھ کائنی۔ عرش الہی دے سڄے پاوے نال جیڑھے پنج نور چمکدے ہن، او آکھے، اے ہنائیں وچوں ہئی، اے ہنائیں وچوں ہئی۔ لفظ آکھاں چا، ایویں ہتھ ٻدھ تے آہدے، جیویں کروڑیں وچوں پنج نکھیڑ ݙتے نی، ایویں پنجیں وچوں ایہو ہی انج کر ݙے۔ جیویں کروڑیں وچوں پنج نکھیڑے، کیا بات ہے، ملکِ حیدری۔ بھئی جیویں کروڑیں کنوں نکھیڑ ݙتی جو اے پنجیں وچوں ہے، ایویں پنجیں وچوں ایہو انج کر ݙے جو پنجیں وچ کیڑھا ہے۔ جیویں عرشی نشانیاں اوں ݙتین، اڄ زمین تے کھڑ تے او نشانہ تہاکوں میں ݙیواں چا۔ جبریل آہدے، اگر تیکوں یاد ہے تاں یاد کر، عرش الہی دے عقب جوار اچ ہک نور چمکدا ہا، کائنات دی رحمت جیندے سر تے چھتری بݨائی رہندی ہئی۔ او محمد مصطفیٰ ہوی، دنیا دیاں بلندیاں جھک جھک کے جیندے قدم چمدیاں ہن۔ او علی مرتضیٰ ہوی، کائنات دی عصمت و طہارت دا سمندر ہر ویلے جیندا طواف کریندا ہا۔ او خاتونِ جنت ہوی، دنیا دا حسن جیں کنوں پنݨ آندا ہا۔ او حسن ہوی، جیڑھا حسن دے حسن دے اتوں چھاں بݨائی رہندا، اوہو حسین مدینے آ ڳئے۔ واہ واہ، سلامت رہو۔ واہ واہ، اوہو حسین مدینے۔ اچھا، آہدے او پنجیں وچوں نکا نکا۔ پنجیں وچوں نکا نکا۔ او آکھے ہا۔ او آکھے یار، کریمی اچ پنجائیں کنوں وݙا لڳدا ہا۔ کیا بات ہے، واہ واہ، سلامت رہو۔ بسم اللہ، تساں زندہ باد۔ حیدری، کیا بات ہے۔ اچھا، میں نوکر ہاں۔ آکھے کریمی اچ میکوں سارے کنوں وݙا لڳدا ہاوی۔ اے کیا چائی کھڑی اے؟ آکھے پاݨی ہے۔ ہک ہتھ اچ نہیں چودا، ݙو ہتھیں جو چائی کھڑی۔ آکھے ہک ہتھ چودے۔ تے آکھے ݙوجھا ہتھ مصروف کیوں کیتی کھڑی خواہ مخواہ؟ آکھے خواہ مخواہ والی ڳالھ کائنی۔ پاݨی عظیم ہے، میں چاہنداں ایندی نسبت توں کوئی ہتھ محروم نہ کر کھڑا۔ چا اوں ہک ہتھ تے سڳدا۔ اوں آکھے چا ہاں، اوں آکھے اے ݙیکھ ہاں۔ اے ݙیکھ۔ اوں آکھے جے ہک ہتھ تے چا سڳدیں تاں ٻیا کم کریندیں، ہک احسان لیندیں۔ کیویں؟ اوں آکھے ایݙوں پاݨی چا، ایݙوں میکوں چا۔ ایݙوں پاݨی چا، ایݙوں میکوں چا۔ اوں آکھے چلو چیندا ہاں، کے تئیں ڄلسیں؟ میں کوئی پرلی وستی تھوڑا ویندا پیاں۔ کوئی بندہ جو ساکوں آکھے، سائیں چئی ڄلو، اونکوں پچھسوں سائیں جی بھائی لیے تئیں ویسیں، کوٹ سلطان تئیں ویسیں، مظفر گڑھ تئیں ویسیں، ملتان تئیں ویسیں، اوچ تئیں، بھئی اساں تاں بھئی سندھ پنجاب دے باہر، توں کے تئیں ویسیں؟ جبریل آکھے میں جو ویندا پیاں، میں کوئی بحیرہ قلزم تھوڑا کراس کرݨا ہے، میں اڳلی وستی تھوڑا آندا پیاں، میں بڑا لمبا پندھ کرݨا ہے، میں وادی ماجین توں گزرݨا ہے، میں کوہ رقیم توں گزرݨا ہے، میں قبلہ اول توں گزرݨا ہے، عرب دے ریگزار، سبا دے علاقے، میں اے کائنات عبور کر تے میں تاں مدینے ویندا پیاں۔ توں جو ڄلدیں جو تیکوں چاواں، توں کے تئیں ڄلسیں؟ تیکوں کے تئیں چائی ڄلاں؟ ترٹے پر ٻدھ تے آہدے چائی ڄلیں تاں ہاں تاں میں توڑ دی سواری۔ سلامت رہو۔ اگر چائی ڄلیں، حیدری، ترٹے ہوئے پریں والے فرشتے کوں چا تے پریں کنوں جو ٹریے نا، پریں کنوں ٹریے، ترٹے ہوئے پریں والے فرشتے کوں چا تے پریں کنوں ٹریے۔ تے جتھوں جتھوں گزردا ڳئے ݙسیندا ڳئے۔ اے کوہ رقیم ای، جیندے وچ اصحاب کہف ستے پن۔ اے علاقہ سبا ای جتھوں آصف بن برخیا نے تخت بلقیس چاتا ہا۔ اے وادی نمل ای جے سلیمان پیغمبر نے کیڑیاں نال ڳالھ کیتی ہئی۔ اے قبلہ اول ای جینکوں مسلمان پہلے جھکدے ہن۔ جیویں جیویں گزردا ڳئے، اونویں اونویں ݙسیندا ڳئے۔ جیویں جیویں گزردا ڳئے، اونویں اونویں ݙسیندا ڳئے۔ بھائی آ ونڄے تے میں جملہ مکمل کراں۔ او آکھے اے کوہ رقیم ای، اے فلانی وادی ہے، اے فلانی جاہ ہی۔ بس ایں آہدا ڳئے، آہدا ڳئے کہ اے عرب دے ریگزار ہن، اے مکے دا شہر ہی، اے مدینے دی وادی ہے، اے ہاشمیں دا محلہ ہے، اے عبدالمناف دی ڳلی ہے۔ جݙاں توڑو توڑ پہنچے، آہدے اے میݙی سائݨ دا گھر ہے۔ ہولے ہولے لہجہ تبدیل کیتس، ایں ترٹے ہوئے پر ٻدھ تے آکھن، یار نبییں دے قبریں دے اتوں اچا ٻولیندا ہیں، کعبے دے اتوں اچا ٻولیندا ہیں، اتھ جبریلا ہولے کیوں کھڑا الیندیں؟ او آہدے چپ، اتھ محمد ہی ہولے الیندے۔ کیا بات ہے بھائی، سلامت رہو۔ آخری جملہ فضائل دا گزارش کراں چا، 12 منٹ ہو ڳئے، 14 منٹ وچ فضائل مکاوݨ چاہندا۔ او آکھے ایہو در ای پن۔ او آکھے کیویں پناں؟ او آکھے جیویں پنو ݙیندن۔ او آکھے میکوں پنݨ دا ݙا نی آندا۔ او آکھے پنݨ دا ݙا آوے تاں ہی جھولیاں بھر ݙیندن، پنݨ دا ݙا نہ آوے تاں ہی جھولیاں بھر ݙیندن۔ روٹی دا گرہ منگو قطار ݙیندن، ہک منگو ست ݙیندن، پن تاں سہی۔ ہک منگو پن، پن۔ او آہدے کیویں پناں؟ جیویں پنیں۔ او آکھے میکوں پنݨ دا ݙا نہ وی آندا۔ دامن ایویں پکڑی ٻیٹھس۔ جبریلا میکوں پنݨ دا ݙا نہ وی امدا۔ او آکھے میکوں جو نہ چھوڑیندا، میں پر ݙے سڳدا ہاں، اتھائیں ݙے نہ ݙیویں ہا۔ اساں تاں آپ ہی اتھاؤں پندوں، اساں تاں آپ ہی اتھاؤں پندوں، اساں تاں آپ ہی، بسم اللہ، میں ݙے سڳدا ہاں ہا تاں اتھائیں ݙے نہ ݙیویں ہا، اساں تاں آپ ہی اتھاؤں پندوں۔ او آکھے اوں چھڑیندا پیا میں، ہݨ نہ چھڑیساں۔ کیوں؟ آکھے من ڳئیں جو تساں اتھاؤں پندے وے، جے توں پندیں تاں میکوں ݙس اتھاں پنݨ دا طریقہ کیا ہے؟ او آکھے میکوں پنݨ دا منڈھ ٻدھ ݙے۔ توجہ بھائی جان، ایں جملے دی خاطر لمبی چوڑی محنت 12 منٹے دی کر آیا۔ آواز آندی ہے، میکوں منڈھ ٻدھ ݙے۔ آہدے انما یرید اللہ دی آیت پنݨ دا منڈھ ہیوی۔ ایں دروازے دے اتے پنݨ دا منڈھ ہے، انما یرید اللہ دی آیت، انما یرید اللہ دی آیت پنݨ دا منڈھ ہیوی۔ بس ایں دامن چھوڑیے۔ عرشی فقیر جیڑھا پر پنݨ آیا ٻیٹھا نا، دہلیز اطہر نال پر مس کر تے صدا ماریس۔ اڄ میں اوہا تہاکوں صدا سݨاوݨ چاہنداں کہ اوں کیا صدا ماری ہے، جبریل دے ݙتے ہوئے سبق اور استادی دے مطابق۔ او تاں عرشی صدا ہئی نا۔ نالے تہاکوں ݙسیساں کروڑ لعل عیسن دا، رحیم یار خان دا فقیر ہووے تاں کیا کھڑا آہدا، ترجمہ ہی نال سݨائی ویساں۔ تے پچھے میݙے حق دعا چا کریسو، لفظ آکھݨ چاہنداں۔ او آکھے پن نہیں تے انما یرید اللہ دی، انما یرید اللہ دی آیت پڑھیس تے صدا ماریس۔ او صدا سݨاواں چا۔ آہدے بسم اللہ الرحمن الرحیم۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ التبریک، التبریک، البشارت، البشارت یا اہل بیت النبوہ۔ او بھاڳ لڳے رہن تے وسن ویڑھے میݙے سرداراں دے۔ اللہ چن جیہا پتر ݙتے وے، مولا جوڑی رلائی اے۔ ایندی عظمت دا صدقہ پر پنݨ آیاں، اݙا تے بھڄیندے وے یا ولا گھلیندا ونڄاں۔ کیا بات ہے بھائی جان، ہر بندہ پنݨ آیا ٻیٹھے بھائی، ہر بندہ پنݨ آیا ٻیٹھے، ہر بندہ پنݨ۔ حیدری، سلامت رہو، میں نوکر ہاں، مولا سلامت رکھے، وسدے رہو۔ بسم اللہ سائیں، مولا سلامت رکھے، مولا سلامت رکھے، بسم اللہ، اللہ، مولا سلامت رکھے، مولا سلامت رکھے۔ اچھا۔ حیدری! مولا تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ اچھا۔ اے جیڑھی صدا ہے نا، ہاں۔ میں 23 سالاں توں کوئی سݨی۔ چلو سݨیندے بھائی جان۔ صدا ولا سݨو۔ ترٹے ہوئے پر دہلیز اطہر نال لائنس۔ ترٹے ہوئے پر۔ انما یرید اللہ لیذہب۔ اچھا، اونویں، اونویں بھائی، جیویں فقیر پندن۔ اچھا، پتہ ہی ویسا ہی۔ اے میں منبر تے کھڑا بھائی جان۔ سارے دوستاں حکم ہے، بھائی دا حکم ہے۔ اے میں انڈیا دے بارڈر تے نا، زیرو پوائنٹ تے مجلس پڑھی ہے۔ اتھاں میں مجلس پڑھدا کھڑا ہاں۔ تے میں ایں صدا ویلے ایویں پورے پنڈال کوں آکھے، میں کہ او پر پنݨ آیا ہا، اگر اینکوں سائیں دا در سمجھی ٻیٹھے وے نا، کجھ تساں ہی پنو۔ او خالی نہیں ڳیا، تساں ہی خالی نہ ولسو۔ بھائی جان، مہینہ گواہ ہے، مولا دے منبر تے کھڑا، کوڑ مارݨ دی کوئی ضرورت کائنی۔ ایں نہیں جو میں ایہو کوڑ چا ماراں تے تساں میکوں 6 محرم لکھ ݙیسو۔ اے ڳالھ تاں کائنی نا، لیکن ڳالھ حقیقت ہے۔ ایویں تقریباً مہینے بعد فون آ ڳئے۔ میں کہیا، کون؟ او اپݨا ناں ݙسے، سیال برادری دے ہن، علی حسن۔ میں کہیا، بھائی حکم؟ او آکھے، تساں صدا ماری ہئی۔ میں ہولے ہولے او صدا مریندا ڳیا۔ میں موٹر سائیکل توں ڈٹھا ودا ہم، میݙی اکھ کھلدی ہئی تاں بند نہ تھیندی ہئی، بند تھیندی ہئی تے کھلدی کائنا ہئی۔ میں بتول دا در سمجھ تے صدا مار تے سائیں دے در توں اکھ پنی ہے، میکوں سائیں اکھ ولا ݙتی ہے، میکوں مجلس ولا سݨا ونڄو۔ مجلس میکوں، سلامت رہو، مجلس میکوں ولا سݨا ونڄو۔ ولا ایہا مجلس میں اوکوں ونڄ تے ولا سݨا آیا۔ تے تساں آہدے پئے ہو، شاید ہو سڳدے کہ کوئی بندے دا ہتھ بلند نہ تھیا ہووے تے نہ پن سڳیا ہووے، پورا پنڈال جو آہدا پئے ول پڑھو تاں موقع ہوں کوں ہے جیڑھا پچھلی مرتبہ نہیں پن سڳا۔ انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ التبریک، التبریک، البشارات، البشارات، یا اہل بیت النبوۃ۔ او بھاڳ لڳے رہن تے وسن ویڑھے میݙے سرداراں دے۔ اللہ چن جیہا پتر ݙتے وے، مولا جوڑی رلائی اے۔ ایندی عظمت دا صدقہ پر پنݨ آیاں، اݙا تے بھڄیندے وے یا ولا گھلیندا ونڄاں۔ مولا سلامت رکھے، مولا سلامت رکھے۔ حیدری، ہر کوئی پنݨ آئے۔ مولا سلامت رکھے بھائی جان، مولا سلامت رکھے۔ وسدے مل کے حیدری۔ سلامت رہو، وسدے رہو۔ ہݨ بھائی جان، ہݨ اڳلا جملہ ݙساں چا، نہ بانی دا روح ہے جو میں ٻیا پڑھاں، نہ خان دا جئیں میکوں آکھے، نہ پچھوں سارے ذاکریں دا، لیکن ہک جملہ میں ہݨ پڑھدا ہاں۔ نہ سٹیج سیکرٹری دا روح ہے، کہیں دا ہی روح کائنی، لیکن او فقرہ نا جیڑھا فقرہ، او ایویں میݙے اندر اچھلدا کھڑے، جیویں نواں ٻٹیرا ہووے نا، یا نواں تتر ہووے، نواں پرندہ تے ڈھکیا کھڑا ہووے، او آہدے، میکوں جلدی پڑھ، نہ تاں میں تیکوں اتھوں لہݨ نہیں ݙیندا۔ میکوں اے شبیر دی عظمت دا جملہ میکوں پریشان کیتی کھڑے۔ آکھو تاں سݨاواں چا؟ میں کہیا، ایہا صدا جو ماری اس نا، صدا ماری اس، ایہا صدا ٻاہروں لڳی ہے، تطہیر دے ویڑھے دے وچ ایہا صدا پہنچی ہے۔ جݙاں تطہیر دے ویڑھے صدا پہنچی ہے، ماحول کیا ہا؟ آنگن وچ ویڑھا ہے، ویڑھے دے وچ پینگھا ہے، سراندوں محمد مصطفیٰ ہن، پیریں آلے پاسوں علی مرتضیٰ ہن، ایں پاسوں مخدومۂ کونین ہے، ایں پاسوں لڄپال حسن ہے، تے پینگھے دے وچ 1,24,000 نبییں دی ضرورت ستی پئی ہے۔ کیا بات ہے، سلامت رہو۔ پینگھے دے وچ حیدری۔ کپڑا وجود اطہر نال مس تھی تے لڳا تے پر مل ڳئے۔ جݙاں غریب تھئے تاں لاشاں 71 ہن، رووݨ آلا ہک ہا۔ بسم اللہ، بسم اللہ سائیں، میں نوکر ہاں سائیں۔ میں پہلے گزارش کیتی ہے کہ میں خان صاحب کوں گزارش کیتی ہے کہ میکوں صرف مصائب پڑھݨ ݙیو۔ حکم تھی ڳئے، کافی ٹائم پڑھیج ڳئے۔ ݙو چار لفظ میں آہداں، چونکہ رلدا ایہو مضمون پئے۔ امیری سݨیے وے تاں عرش توں پنݨ آندے ہن، غریب تھئے تاں لاشاں اکتر ہن۔ رووݨ، بسم اللہ۔ اچھا میں ولا، جے غریب تھئے لاشاں اکتر ہن، رووݨ والا ہک ہا۔ اچھا میں ولا، مینوں کرم بھائی جان، اچھا میں ول چل۔ جے غربت ویڑھیس تاں لاشاں اکتر ہن، رووݨ والا۔ چلو، 71 لاشیں دے ادھ اچ میں کیا کلہا ٻیٹھا روندا ہا، یا مونڈھے دے اتے ٹھنڈا ہتھ آیس۔ اوں ہتھ اچ ٹھنڈا کتنا ہئی کہ لحظے واسطے ترائے ݙینہاں دا تسا جگر بتول دے پتر دا ٹھر ڳئے۔ مڑ تے ݙیکھے تاں بھیݨ دا قاصد آیا کھڑا ہس۔ بھیݨ دا قاصد کوئی مرد نہ ہئی، مستور ہئی۔ اوں مستور دا ناں نی میں چاوݨ چاہندا، تیݙے دل اچ اوندی عظمت ہے۔ او مستور قاصد بݨ تے آئی ہے، جئیں سیداں کوں وسدا ہی ݙٹھے، ول اڄڑدا ہی ݙٹھے۔ او سئیݨ قاصد بݨ تے آئی ہے، جئیں، بسم اللہ، او سئیݨ قاصد بݨی ہے، بسم اللہ، جئیں سیدیں کوں وسدا ہی ݙٹھے تے ول اڄڑدا ہی ݙٹھے۔ چلو، ایندی ݙوجھی نشانی ݙیواں چا، او سئیݨ قاصد بݨ تے آئی ہے، جئیں تیݙے مرشد حسین کوں نانے دے مونڈھے تے ݙٹھے، خولی دے نیزے تے ݙٹھے۔ سلامت رہو۔ او سئیݨ قاصد بݨ تے آئی ہے، او سئیݨ قاصد بݨ تے آئی ہے۔ آواز آندی، اماں کیویں آئی ہیں؟ اماں کیویں آئی ہیں؟ ٻچڑا، بسم اللہ، جئیں سیدیں کوں وسدا ہی ݙٹھے تے اڄڑدا ہی۔ اماں کیویں آئی ہیں؟ تیݙی بھائیوال بھیݨ بھیڄے، میں اوندی قاصد بݨ تے آئی ہاں۔ مجلس کوں میں اتھائیں رکیندا پیاں تے خاموشی چاہنداں چند لمحے دی۔ قاصد ہووے نا، پیغام گھن آندے۔ میݙے پچھوں ملک پاکستان دے روشن ستارے، نانے دے مونڈھے تے ݙٹھس، خولی دے نیزے تے ݙٹھس۔ چلو، ہک لفظ بھائی جان میں آکھاں چا، اے 10ویں دی رات نو مرتبہ علی دی دھی دے خیمے اچ ڳئی ہے۔ جیرھے ویلے ویندی ہئی، اماں اماں کر تے اٹھی کھڑدی ہئی تے خود آہدی ہئی، میکوں ماں نہ سݙ، توں بتول دی دھی ہیں۔ ماں تاں تیݙی زہرا ہے۔ بی بی رو تے آہدی، اماں سچ پچھدیں، جیویں بتول میݙی ماں ہے، اونویں توں میݙی ماں ہے۔ سچ پچھدی ہیں، او سوکھے ویلھے دی ماں ہے، توں اوکھے ویلھے دی ماں ہے۔ او مدینے چ میݙی ماں ہے، 36 شہر، 72 بازار۔ او سئیݨ قاصد بݨ تے آئی ہے۔ بسم اللہ، میں نوکر ہاں بھائی جان۔ میں ݙو لفظ، ترائے لفظ زیادہ توں زیادہ مصائب دے پڑھݨ چاہنداں۔ میں ول ایں مصائب کوں ول ہک مرتبہ روک ݙتے۔ بندہ چاہندے کہ تسلسل جڑیا رہے، لیکن میں آہداں جیویں بابے ہوری ہک لفظ مصائب اچ پڑھدے ہن، ٻہوں گھٹ مصائب او پڑھدے ہن، فضائل زیادہ پڑھدے ہن۔ میں اے لفظ انہاں دا سینے رکھی وداں، او سݨاواں چا۔ او فرمیندے ہن، قاصد سنیہا چا آندے۔ امام حسین پچھے، اماں توں جو قاصد بݨ تے آئی ہیں میݙی بھیݨ دی، اوندا پیغام کیا ہے؟ پیغام سݨائے۔ آواز آندی ہے، ٻچڑا، بھیݨ پئی آہدی ہے، اگر اکبر دے بعد ٹر سڳدا ہے تاں میکوں مل ونڄ۔ واہ، میں نوکر۔ بھیݨ پئی آہدی، میں نوکر، بھیݨ پئی آہدی ہے، اگر اکبر دے بعد ہی ٹر سڳدا ہے، میں نوکر۔ اچھا، میں ول آہداں بھائی، بھیݨ پئی آہدی ہے، اگر اکبر دے بعد ہی ٹر سڳدا ہے تاں میکوں مل ونڄ، میں نوکر۔ مولا سلامت۔ اچھا، میں ول آہداں۔ بسم اللہ سائیں، میں نوکر ہاں سائیں۔ اگر اکبر دے بعد۔ حسین لجپال بھیݨ دے خیمے ڳئے، بھیݨ دے خیمے ڳئے۔ ہک جملہ ایہو پڑھداں، ہک حسین لجپال دا، بھئی مقصد ݙسینداں بھیݨ کیوں سݙا ہے۔ میݙے حق اچ دعا۔ حسین لجپال، بس بھئی چھوڑینداں، بھیݨ دے خیمے اچ پہنچے۔ دامن وقت اتنا وسعت نہیں۔ اماں دی ڄائی کیوں سݙی؟ آواز آندی ہے، میکوں جنگھ ݙکھا۔ سید آہدے، ائتینی بثوب عتیق، کپڑے پراݨے چا ݙے۔ کپڑے پراݨے پا تے، کپڑے پراݨے چا تے، لفظ ݙساں چا۔ حسین لجپال نے نا منبر تے ہتھ ہے، او پراݨے کپڑے ایویں پا تے مولا نہیں ڳیا۔ مولا ایں پاسوں پھاڑین، ایں پاسوں پھاڑین۔ تاریخ آہدی میݙے آقا نے ایں پاسوں پھاڑین کپڑے۔ جیرھے ویلے میݙا مولا کپڑے پھڑیندا ہا، بی بی اڳاں تے ودی ہئی، روکاں سئیݨ؟ فضہ آہدی ہئی، نہ روک۔ جݙاں حسین کپڑے ایں رنگ شکستہ کیتے نا، آہدی، اماں فضہ میکوں روکݨ ݙیویں ہا تاں میݙا بھرا کپڑے نہ پھاڑے ہا، کیوں میکوں نہ روکݨ ݙیندی ہاویں؟ آواز آندی ہے، کوشش کھڑی کریندی ہاں، اینکوں کپڑے پھاڑݨ ݙے، متاں کوئی غریب سمجھ تے نہ ماریس۔ متاں کوئی آکھے چا اوئے حسین دا بادشاہ، اے تاں کوئی غریب آیا ودے۔ میݙی محنت سجائی ہو ڳئی بھائی جان، میݙی محنت سجائی ہو ڳئی۔ بسم اللہ، میں نوکر ہاں سئیں۔ بسم اللہ، متاں کوئی غریب سمجھ تے نہ مار، متاں کوئی غریب سمجھ تے نہ ماریس۔ پراݨے کپڑے پا تے میرے آقا نے پیو دی تلوار چائی اے، بھیݨ آکھیس میکوں جنگھ ݙکھا۔ سڄے تے کھٻے ݙٹھس، کوئی نہ ہئی۔ میں اے نہیں کہ علماء واعظین یا ذاکرین، مجمع سامھے ٻول پوسے، پہلے اڳیں پچھے ݙیکھیا، سڄے کھٻے اکبر تے قاسم آ ویندے ہن۔ ہݨ کیا منظر ہا، 1400 سال دا پراݨا قصہ ہے۔ ایہو کجھ آکھݨا چاہندا، نہ اکبر ہا تے نہ قاسم۔ حسین مڑ تے ݙیکھے تاں قیامت دا منظر ہے، لاہور دی ملکہ غازی دی بھیݨ گھوڑے دی واڳ نپی آندی ہے۔ ݙوجھے ہتھ نال ماتم کریندی آندی، آہدی ہے، چڑھ آ نبی آئے کھڑے نیں۔ چڑھ آ توں بتول دا پتر ہیں، میں ٻانھی دی دھی ہاں۔ آ غازی سلام ݙیندا ہاوی۔ بسم اللہ، وسدے رہو۔ ایندے بعد اڳلا جملہ، آخری منزل ہے بھائی جان مصائب دی۔ بسم اللہ، میں نوکر ہاں، ہݨ دہراوݨ تے مجبور نہ کرو۔ میری مرشد زادی نے جݙاں گھوڑے کوں گھن تے آئی ہے نا، میرے آقا نے فرمایا، اماں دی ڄائی، ایندی لگام چھوڑ ݙے، ورنہ میرا جگر پھٹ ویسے۔ غازی دی بھیݨ لگام چھوڑی ہے، گھوڑا ٹردا ہویا ہے۔ 120 مستور گھوڑے دے چار چفیر آ کھڑی ہے۔ میرے آقا فرمائے، ہر کوئی پچھاں ہٹ ونڄے، میݙی بھائیوال بھیݨ نیڑے آوے۔ بھائیوال بھیݨ نیڑے آ کھڑی ہے، چار چفیر بھیݨ تے بھرا مرتجز دے چکر لاتے۔ میرے آقا فرمائے، عالیہ بھیݨ، لگام ہی ٹھیک آئی ہوئی ہے۔ وت میرے آقا نے کوچ وچ ہتھ پا کے ہلاوا ݙتے، آواز آندی ہے، بھیݨ، اے کوچ وی سینی سوہݨی کسی ہوئی ہے۔ وت میرے آقا رکاباں ݙیکھ تے آکھیا، رکاباں ہی سدھیاں ہن۔ ول بھائیوال بھیݨ ݙے کن کر تے غازی دی بھیݨ کنوں پچھے میرے آقا، اے کل غازی گھوڑا تیار کر تے کھڑا ڳیا ہئی؟ آواز آندی ہے، نہیں۔ میرے آقا فرمائے، ول کئیں تیار کیتے؟ آواز آندی ہے، بھیݨ مر ونڄی، پچھلی ݙاہویں دی رات جݙاں سکی بھیݨ نال ٻیٹھا ہاویں، میں عالیہ دی کنڈ تے متھا لائی ٻیٹھی ہم، غازی دیاں ݙو نکیاں دھیاں آیاں ہن۔ آکھیا نے، پھپھی آ، تیکوں ساݙا ابا سݙیندا پئے۔ جݙاں میں غازی دے خیمے اچ ڳئی ہم، غازی نو چراغ چا ٻالے ہن۔ تیݙا مرتجز گھوڑا گھن آئے ہا، رو تے آہدا، رقیہ بھیݨ ݙیکھ لغام ایں ݙیویندی اے۔ ݙیکھ گھوڑا تیار کرݨا ہووے، زین ایں کسیندی اے۔ میں آکھیا، اے فن پتراں کوں سکھا، میں تاں تیݙی بھیݨ ہاں۔ رو تے آہدا، کل ݙاہویں محرم دی ڈھلدی دیگر ہوسے، نہ قاسم ہوسے، نہ اکبر ہوسے۔ حسین مولا بھیݨ دے آکھݨ تے جنگ شروع کر ݙتی ہے۔ مک ڳئی میرے حصے دی مجلس۔ نیاز حسین بھائی، نیاز حسین، نیاز حسین، مولا دے صدقہ، حسین مولا نے، بھائی جان، بس آخری لفظ ہے۔ حسین مولا جنگ شروع کیتی ہے۔ ترائے حملے ایں پاسے، ترائے حملے ایں پاسے، ترائے حملے ایں پاسے۔ میں تیکوں پچھݨ چاہنداں، اے مرتجز عام گھوڑا ہے؟ عام ہے؟ میں تہاکوں سمجھاواں چا، اپݨے عقیدے مطابق بھائی جان، مصائب توں کوئی وݙا تحفہ ہے؟ مصائب توں کوئی وݙا تحفہ ہے؟ ہے فضائل اچ کوئی شاید بندہ آوے، اساں اٹھی کھڑوں، کوئی بندہ، ویسے نہ اٹھوں تاں حرج کوئی نہیں، لیکن مصائب اچ پاکستان دا صدر آوے، اساں نہ اٹھسوں۔ میں آہداں وزیر اعظم آوے، وزیر اعلیٰ آوے، مصائب تھیندا پیا ہووے، اساں نہ اٹھسوں۔ لیکن کیا وجہ ہے کہ ذاکر تے بانی رکیندا رہ ونڄے، مرتجز دی شبیہ آوے، بندے اٹھی کھڑدے ہن؟ تساں میری ڳالھ نہیں سمجھی، کوئی تاں وفا ہے۔ بھائی جان، اے عام گھوڑا نہیں، جیندا جبریل توں پردہ ہا، اوہا آہدی ہئی، آ میݙی تطہیر آلی چادر حاضر ہی۔ اے عام نہیں، تطہیر آلی، میں نہ کراں بھائی جان، اے عام گھوڑا نہیں، ایکوں سائن تطہیر آلی چادر اچ جو کھویندی رہی ہے۔ مولا سلامت، میں نوکر ہاں سائیں، مولا سلامت رکھے، مولا تہاݙا پرسہ منظور فرماوے۔ میں ایندی عظمت دا ہک جملہ پڑھݨ لاواں بھائی، ایندی عظمت دا ہک جملہ پڑھݨ لاواں۔ حسین، اچھا، اے عام گھوڑا نہیں، جیکوں سائن تطہیر آلی چادر اچ جو ݙتے۔ بھائی جان، گواہ بݨ ونڄو، مولا حسین دے ذاکر، میں جملہ پڑھݨ چاہندا۔ ترائے حملے ایں پاسے، ترائے حملے ایں پاسے، ترائے حملے ایں پاسے۔ گھوڑا بھڄدا اڳاں تے ہا، میں ݙسیندا پیاں، اساں اٹھی کیوں کھڑدے ہیں؟ ایندی وفا ہے۔ گھوڑا بھڄدا اڳاں تے ہا، حسین شامیاں کوں مریندا ہا۔ بھڄدا گھوڑا اڳاں تے ہا، ݙیہدا حسین ݙو ہا۔ بھڄدا اڳاں تے ہا، مرتجز ݙیہدا حسین ݙو ہا۔ میݙے آقا نے زخمی ہتھ ایندے چٹے متھے تے لاتے، آواز آندی ہے، مرتجز پچھاں نہ ݙیکھ، اڳوں اچیاں جھکیاں جہیں ہن، میݙے کول پاݨی کائنی۔ آہدے پاݨی نہ ݙے۔ میݙے آقا فرمائے، میݙے کول جو نہیں۔ آہدے نہ جو ݙے نہ پاݨی۔ سید آہدے ول ضرورت مند نگاہواں ݙیہدا کیوں ہے؟ آہدے ماء دے خالی ولݨ دا واسطہ ہی، پاݨی نہیں منگدا، میݙی لغام ڈھلی کر، میں پچھاں انہیں اکبر کوں برچھی کیویں ماری ہے؟ میݙی لغام ڈھلی کر، میں ݙیہدا کھڑا ہیں، تیں اصغر کوں چائے، توں پاݨی منگدا ہاویں، بے غیرت تیر مریندے ہن۔ ماء رو رو تے آہدی ہئی، نہ مار، اپݨا تیر ہی ݙیکھ۔ حوصلہ بھائی، ہک منٹ ٻہہ ونڄو۔ بھائی جان، ہک منٹ ٻہہ ونڄو، نیاز حسین۔ اچھا، میں ول چاہنداں، میں ول چاہنداں۔ بھائی جان، او جملہ میں پڑھے، قدیمی عزادار ٻیٹھے وے، لالا، او جملہ میں پڑھے۔ ہݨ بھائی جان، میں جملہ او پڑھݨ چاہنداں، اے وی ذاکر کوئی نہیں پڑھدے، صرف بابے ہوری پڑھدے ہن۔ اے جملے ہی صرف بابے ہوری پڑھدے ہن۔ اڄ سݨاواں چا انہاں دے ایصال ثواب دی خاطر۔ اے وی وکھری نوعیت دا جملہ ہے، لیکن ناراض نہ ہووائے، ہݨ میں پڑھدا ضرور ہاں۔ میرے آقا نے 1950 بندہ مارے، ایں مرتجز نے 300 بندہ مارے۔ حسین مولا 1950، مرتجز 300۔ سر اتے چا میں بابے دا جملہ سݨاواں۔ او فرمیندے ہن، حسین مولا ہک کوں مارے ہا، ٻئے دے سر تے لڳا ویندا ہا، ٻئے کوں مار تے ٻئے دے سر تے لڳا ویندا ہا، لیکن جیکوں مرتجز مریندا ہا، ایویں منہ اچ اوندی گردن گھن کے زمین تے بھکیندا ہا، وت او توݨی اونکوں سم مریندا رہ ویندا ہا، جے تئیں مر نہ ونڄے ہا۔ جݙاں شامی مر ونڄے ہا، گھوڑا ٹر تئیا تے آہدا، حسین مولا مبارک ہووی، توں نے شام غریباں ولے اے تاں تیݙی بھیݨ دے تمبواں کوں باہیں نہ لائسے۔ جݙاں شام غریباں تھیسے، میں تیݙے دشمن ودا مکینداں۔ جݙاں شام غریباں تھیسے، توں نے اے تاں تیݙی دھی کوں تماچے نہ مریسے۔ آخری جملہ بھائی۔ آخری ذاکر پڑھنی ہے شہادت، آخری ذاکر۔ ٹھیک ہے۔ اچھا بھائی، بسم اللہ۔ اچھا، او تک میری منزل ہی نہیں، او تک میری منزل ہی نہیں، او تک میری منزل ہی نہیں۔ میں اتھائیں ممبر چھڑیندا پیاں، اتھائیں ممبر چھڑیندا پیاں۔ او تک میکوں خیرات جتنی مل ڳئی ہے، سو مل ڳئی ہے۔ اس توں کم ہی خیرات ہویا تاں او میری منزل نہیں۔ میں اتھائیں ممبر چھڑیندا پیاں۔ ترائے حملے ایں پاسے، ترائے حملے ایں پاسے، ترائے حملے ایں پاسے۔ لیکن آخری جملے توں پہلے سݨو چا، اگر حسین مولا اکبر ٹوریے تاں غازی مولا آہدا بنرے نہ مرا، میکوں بھیج۔ میݙا مولا حسین لفظ آہدا، یار تیکوں کیویں بھیجاں، میں جنگ کرݨ نہیں آیا، میݙیاں بھیݨیں نال ہن۔ قاسم ویلے غازی اجازت منگی ہے، میݙا مولا آہدا غازی میں جنگ نہیں کرݨی۔ بس ہݨ جملہ سݨو، ترائے حملے ایں پاسے، ترائے ایں تے ترائے ایں پاسے۔ آخری حملہ بتول دے پتر رکاباں تے زور ݙتے، حسین مولا گھوڑے دی کنڈ تے اٹھی کھڑے، پیو والی تلوار اتنی گھمائی اس کہ تلوار گھمݨ دی آواز ترائے ترائے میل تک ٻیٹھے ہوئے پرندے آشیانے چھوڑ ڳئن۔ اللہ اکبر کر تے بتول دا تسا شیر پچھوں حملہ ودا کریندے۔ میݙے مرشد حسین گھوڑا دوڑائے، حسین دا گھوڑا نحل علقمہ توں 120 قدم پچھاں تے ودا ہا، یا گھوڑے دے سامݨے ہک لاش اٹھی ہے جیندے بازو نال نہ ہن۔ ہکل مار تے آہدے، جنگ ودا کریندیں، میں تیݙا غازی بھرا ہاں، اڄ پک لڳ ڳئے توں بتول دا پتر ہیں، جنگ کرݨی ہاوی میکوں کیوں مرایا ای؟ جنگ کے میں نہ کراں سائیں، آواز آندی ہے، جنگ کرݨی ہاوی میکوں کیوں مرایا ای؟ میکوں لڑاویں ہا، بھیݨ شام نہ ونڄی ہا۔ مولا سلامت رکھے، مولا سلامت رکھے۔ ہک واری، ہک واری، ہک واری بس، ہک واری۔ چونکہ آخری ذاکر شہادت پڑھݨی ہے، اس وجہ توں مولا تہاکوں سلامت رکھے۔ نیاز حسین۔ پرسہ ہو ڳئے، چونکہ آخری ذاکر شہادت پڑھݨی ہے۔ میکوں ویسے پتہ نہ ہئی، میں حسین میکوں بھائی ݙسے، میں مصائب مکا ݙتے۔